بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ گڑا انشاءاللہ تعالی مرچی ما سکنے کانٹکے کنڈ کنگ، یعنی کہ کانٹکا چتو کنڈ کننتی۔ گڑا درستاں چہ پیسر ما ادا یک اے طریقہ لکیر کشاں، شمارا گوشاں کہ مطلب چے طریقہ ما کانٹکا کنڈ کنیں۔ مطلب ادا منی اے لکیر کہ کشتا، تو ہمے بہ سمجھ کہ اے ما اوتاگیں کشتا۔ گدے سرا نی ما اوتاگا بکشاں، بلے زیادہ گندگ نہ بیت، تاکہ ما سمجھائینگ واسطہ اوتاگ کشتا نا، مچین لکیر کشتا۔ گڑا ما سئے اوتاگ کشین، کانٹکے بنائینگ واسطہ سئے اوتاگ کشیں۔ گڑا آ سئیں اوتاگا ما اے طریقہ بزاں کشیں۔ بلے ما انی قلم سرا لکیر کشتا۔ کانٹکے توکا دو قسم کنڈ کیتیں۔ یک کنڈے ادا بگر، کانٹک ادا چی دوچاں بی، دوچاں بی، ادا کہ کئے رسیتیں، یک کنڈے بیتیں، بنیتیں۔ اور ادا چی کہ ما کائیں، کائیں ادا، اے جاگہ گندگا، اے الگ طریقہ دگہ یک کنڈے بیتیں چو۔ ادا چہ کانٹک دوچان بی چو، پدا چو، پدا چو نا۔ ادا چہ کنڈ در کیتے اور ادا چہ کنڈ توکا روتے۔ نی اے کنڈے اور اے کنڈے دوئینانی دوچک کمو ڈفرنٹ ایں۔ مطلب یک حسابا کنڈ نہ بنتے۔ ادے کمو دگہ حسابی کنڈ بیتے اور ادے دگہ حسابی کنڈ بیتے۔ ادے کنڈ چہ اے کنڈا چہ کمو باز سمپل تریں اور آسان تریں۔ نی اے دوئیں کنڈ چے طریقہ ءَ دوچگ بنتے، بیائے نی شما سکینے۔ ما اسٹارٹ کنیں وتی کانٹک دوچگا۔ کانٹکا ما دوچگا بیں انچو نارملی کہ ما کانٹکا دوچے، ہما حسابا ما کانٹکا دوچگا بیں، گڑا پدا مئے کنڈ کہ کئیتے رسی، نی ما وتی کنڈا چتو مطلب کنڈ کنیں۔ انی شما ادا دیست کنے کہ ما ادا اوتاگ کشتا دگہ سئے دانہ، اے منی کانٹک ادا چی چو کنڈ بیتی نا۔ نی ادا ما ہما کنڈا کناں کہ ڈنے نیمگا در اتکا، اور ادا چی پدا ما کایاں کنڈ کناں کہ توکے نیمگا چی کنڈ بی۔ اور اے چی طریقہ کنڈ بنتی شما شری طریقہ یا انی سکی ہے انشاءاللہ تعالی۔ اے طریقہ مئے کانٹک بزاں دوچاں بی رواں بی۔ ما وتی کانٹکا ہما حسابا دوچاں کنیں، رواں کنیں، تاکہ مئے کنڈ کر بیت برسیتی نا۔ حسابا۔ اسی بعد ما ادا ڈک جنیں۔ تاں وتی کانٹکا دوچاں کنیں۔ ادا بچا نی ادا کہ ما اتکے رستے، اے نی پدا منی کانٹکے سئیں اوتاگاں، ادا چہ ما وتی کانٹکا پدا ٹن دئیگ لوٹاں۔ نی اے کانٹکا کہ ما دوچگاں، اے چو روگیں، نی من چو پدا روگی ایں نا، نی ما چے طریقہ اشی کنڈ کنیں۔ گڑا ہچ باز مشکل نئیں، کمو بس اے طریقہ ءَ بچا اتے کانٹکے نا سچنائی کپ بیار۔ ادا کہ بزاں ما کائیں رسیں، اے نی مئے کنڈے نا، پدا ادا چہ نی منا کنڈ کنگی ایں، اے سئیں اوتاگ مئے کنڈے گاں۔ نی ما چے طریقہ اشیا پدا کنڈ کنیں نا۔ نی کنڈ کنگ ءِ واسطہ ادا اے توک توک ءِ اوتاگا چہ ما ڈکی زیراں۔ اے طریقہ۔ اشی چہ بعد پدا ادا، اشی چہ بعد ادا اور پدا ادا۔ ادا چہ پدا ما اے جہلے اوتاگا زیریں اے طریقہ۔ ادا نی ما اے طریقہ ءَ کنڈ کو، ادا چہ ڈائریکٹ ادا شتے اور ادا نی پدا ادا چہ ما وتی کانٹکے دوچگا اسٹارٹ کنیں۔ ہما طریقہ ءَ کہ مئے کانٹک دوچگ بی، ہما طریقہ ءَ ما وتی کانٹکا دوچاں کنیں، رواں کنیں، تاکہ مئے آ دومی کنڈ کئیتیں۔ اے دو کنڈ کئیتیں کانٹکے توکا، اے زیادہ تر جیگے توکا کاینتیں۔ اے والا کنڈ کہ کئیتیں، اے زیادہ تر جیگے توکا کئیتیں، آستیگ اور شلوار پانچک کہ بنتیں، اشاں و کنڈے جند مان نہ بیتیں۔ مئے پندول بیتیں اور پندول ءَ چہ بعد بیتیں مئے جیگ۔ جیگ ءَ دو قسم ءِ کنڈ کئیتیں، یکے اے کنڈے اور یکے ادا چہ پدا ما کنڈ کنیں، ہمے کنڈ بیتیں۔ بلے جیگ ءِ توکا اے دوئیں کنڈ کاینتیں اور پندول ءِ توکا تہنا اے والا کنڈ کئیتیں کہ ما انی دوچینی۔ گڑا اشی ءِ دوچگ ءِ واستہ ما اے طریقہ ادا آیاں کنیں اور ادا چہ ڈکا جنیں وتی اور ادا چہ ڈکا جنیں، ادا چہ بعد پدا ادا ما وتی ڈکا جنیں۔ اور ایشی چہ رند ما وتی ڈکا ادا جنیں۔ نی ادا چہ ما کنڈ کناں۔ چیا کہ نی مئے دومی کنڈ اتکا رستہ ادا بچار، نی منی کانٹک اینگو روگی۔ ادا چہ اتک چو چو۔ نی ادا چہ دوئیں کنڈ گیشاں۔ ادا اے کنڈ گیشتا اور ادا اے والا کنڈ گیشی۔ نی ایشیا وہدے کہ سیچن تو بندی کہ ادا کش ئے گڑا ادا بچار۔ اے طریقہ بکن سیچن وتی۔ ادا یک ڈکی بجنی۔ ادا کہ تو ڈک جت، گڑا ادا اے دومی سچن ءِ سرا اے طریقہ ءَ ڈکا بجن۔ پدا ایشی سرا بجنی ادا، ایشی چہ بعد ادا بجنی۔ اور ایشی چہ بعد ادا۔ اے طریقہ۔ ایشی چہ بعد ادا بجنی۔ نی مئے اے کانٹک بیت کنڈ۔ نی ما وتی کانٹک ءِ جند ءَ مطلب دوچانی روانی، چیا کہ ما وتی کانٹک ادا چی کنڈ کتا۔ ادا بچار، ادا تو کائے رسے کنڈا بچار کم دگہ طریقہ چی کنڈے اور ادا دگہ طریقہ کنڈے۔ نی اے کنڈا چی نی ما دومی ڈکا اسٹارٹ کناں، اے کنڈاں چی پدا دومی ڈکا ما چتو گوازینی نا۔ نی ادا چی اے طریقہ ما جنینی، ادا چی اے طریقہ جنینی، دومی ڈکا چی مئے کنڈ چتو بنی بزاں۔ پدا اے طریقہ نی اے کنڈا بچار، ادا اتکا رستا، نی کنڈا تو شما چی طریقہ بکناں۔ نی ادا اے توک توکا تو کسانیں یک کانٹکی بنائینے۔ ایشی ءَ چہ بعد ادا تو یک ڈکی جنے۔ اے طریقہ، ایشی ءَ چہ بعد پدا ادا تو یک ڈکی جنے۔ اے طریقہ، ایشی ءَ چہ بعد نی تو ایشی ءِ توکا یک ڈکی جنے، کسانیں کانٹکی بنائینگ ءِ واستہ۔ اے طریقہ، ایشی ءَ چہ بعد نی تو ایشی جہلا چہ پدا اے ڈکا جنے۔ اور پدا ادا۔ نی ادا بچار اے کنڈ بالکل بنت۔ ایشی ءَ بعد تو پدا وتی کانٹکا دوچان کنے، روان کنے۔ ہما طریقہ کہ وتی کانٹک دوچان بی، روان بی، ہما طریقہ تو وتی اے کانٹکا دوچان کنے، روان کنے۔ نی پدا چی کہتے؟ تی ہی کنڈ کہتے۔ نی ہی کنڈ ءِ دومی ڈکا ما چتو دوچیں بچارینی۔ ادا کہ ما جت پدا ما ادا جنینی۔ اے طریقہ۔ ادا کہ ما جت، اے کمو الگ قسم کنڈے نا، یعنی ایشی ءِ واستہ ادا کہ ما ڈک جتا، نی ما ڈائریکٹ وتی ڈکا کجا بریں؟ ادا۔ ادا بچار۔ ایشی ءَ چہ بعد ادا۔ اور ایشی ءَ چہ بعد ادا۔ نی اے پدا مئے کانٹک بزاں ہمے طریقہ ءَ دوچان بی، روان بی۔ مئے کانٹک ادا چہ بیت کمپلیٹ۔ مئے دومی ڈک ادا چہ کمپلیٹ بیت۔ نی شما اے کنڈاں بچارے نا۔ ادا بچار اے کنڈ بالکل اے طریقہ ءَ بنتیں۔ اور اے کنڈ بالکل اے طریقہ ءَ بنتیں۔ نی ایشی سربرا ما ادا چہ چو تنابا دوچان کنیں، روان کنیں۔ چو اے کنڈ ہمے کنڈے کہ اکثر ما جیگانی پشتا کئیتیں۔ اے ہمے کنڈے۔ اور اے ہمے کنڈے کہ پندول توکا اور جیگ جہلے نیمگا ہمے کنڈے ہمدا کئیتیں۔ نی پدا مئے سیمی ڈک بی، سیمی ڈکا ما آسان تاں کئے کنیں۔ اے طریقہ پر کناں کنیں۔ سمپلی پر بیتی ہمے طریقہ ءَ۔ نی ادا شما سوچگا ہے کہ کنڈ ءِ توکا ما چتو پر کنیں نا۔ آ جاگہ ءَ یلہ دے، بہ شمارا کنڈا من گوشاں کہ چتو پری کنے، ڈائریکٹ ایشی ءَ ادا چی پر بکن۔ ایشی ءَ چی بعد پدا اے برزیگا پر کنے۔ اے طریقہ۔ ایشی ءَ چی بعد پدا اے توکیگا پر کنے۔ تا خانہ کہتے ہیں۔ دا۔ ایشی ءَ چی بعد اے برزیگا پدا پر کنے۔ باز سمپل اور آسان طریقہ ہے۔ کنڈے کنگ سک باز وشیں۔ گڑا اے طریقہ ہے۔ اے بیت پر، اے طریقہ بالکل کنڈ بیت۔ ایشی ءَ چہ بعد نی مئے کانٹک بزاں ہمے طریقہ ءَ کنڈ بیاں بی رواں بی۔ اور ادا کہ اے کنڈا ما کائیں رسیں، گڑا اے کنڈا ہوں ہمے کانا کہ بنتگاں بس ہمے کانا مارا پر کنگی ایں۔ اے طریقہ ءَ ما اے کانا پر کناں کنیں۔ یک کانا پد دگہ کسانیں اے کپ بیتیں۔ اور ایشی ہوں اے طریقہ ءَ ما پر کنیں اور دگہ یک کانا کسانیں اے کپ بیتیں۔ اور ایشی ہوں ما اے طریقہ پر کنیں۔ ادا بچا اے بالکل مئے کنڈ بیت بنت۔ اے طریقہ ءَ مئے کنڈ بنتیں۔ ما امید کناں کہ کانٹک ءِ کنڈ کنگ شما سکت شریں طریقہ ءَ۔ اگاں سکت گڑا دعائیں توکا یاد بکنیت، باز باز خیال بدارے، لوگ مردمانی خیال بدارے، اللہ میارے۔